وسیب زاداں کوں رانا فراز نون دا پرخلوص سلام، اور میرے نال موجود ہن نعیم خان ڈار صاحب، جیڑھے کہ صوبائی صدر ہن۔ اڄ اہم ایشو تے اساں اپݨے وسیب زاداں کوں، اپݨی وسیب دی عوام کوں اپݨا پیغام ݙیوݨا چاہندے ہاسے، جیڑھا کہ اڄ تساں ݙٹھا ہوسی کہ سیکریٹریٹ دا ہک فیصلہ کیتا ڳیا، جیڑھا کہ کافی عرصے توں آکھا ویندا پیا ہئی۔ لیکن میں ہمیشہ آہدا ہوناں کہ تاریکی شب سے بھی بدتر یہ اجالا نکلا، ادھا تتر ادھا بٹیر۔ ایڈیشنل چیف سیکرٹری اور ایڈیشنل I جی او وی ہک جگہ تے کٹھے کوئی نہیں، یعنی کہ عوام بیچاری ول میں دربدر تھیندی رہوے اور اونویں اپݨا خوار تھیندی رہوے۔ اور ہک باقاعدہ کوئی آفسز دا تعیناتی وی نہیں کیتی ڳئی، نہ کوئی مرکزی انہاں کوں جگہ ایلوکیٹ کیتی ڳئی ہے۔ ایویں ہی ہک ہوائی اعلان کر ݙتا ڳیا اور او وی ادھا تتر ادھا بٹیر دی صورت وچ وسیب دے نال میں سمجھدا ہک بدترین مذاق ہے۔ ایون کہ اساں تاں سمجھدے پئے ہاسے کہ اگر اے حکومت سنجیدہ ہے، پہلے 100 ݙیہاڑاں دا وعدہ کیتا ڳیا ہئی، وعدے توں بعد 100 ݙیہاڑاں گزرݨ توں بعد 200 ݙیہاڑاں گزریاں، 400 گزریاں، ہݨ 600 ݙیہاڑاں گزرݨ آلیاں۔ لیکن حکومت دے جیڑھے ہن، میں سمجھدا کہ لارے نعرے اور تمام او جیڑھے جھوٹے سیاسی بیانات ہن، او جوں کہ توں جاری ہن، جیندے وچ جیویں عوامی پریشر ڈیولپ تھئے، انہاں عوامی پریشر کوں فیس کرݨ توں بچݨ واسطے ہک بوگس قسم دا اے ایڈیشنل چیف سیکرٹری اور ایڈیشنل I جی دا اعلان کر ݙتا ڳئے۔ او وی بڑے عجیب مضحکہ خیز انداز وچ، جی او بہاولپور ٻاہسی چیف سیکرٹری اور ایڈیشنل I جی ملتان ٻاہسی۔ ایڈیشنل I جی ملتان والے نال میں پچھݨا چاہنا حکمراناں کوں کہ کتنے لوگاں کوں واسطہ پوسی، کتنے وسیب زادن جنہاں کوں ایڈیشنل I جی دے ریلیٹڈ کم ہوسن، سوائے پولیس محکمے دے علاوہ۔ میں سمجھدا کہ اے بدترین مذاق جیڑھا ایندا سلسلہ بند کیتا ونڄے۔ ساکوں ساݙا آئینی خود مختار پروونس جیندا کہ وعدہ کیتا ڳیا ہے، جیڑھا کہ پنجویں اکائی دے طور تے ساکوں فیڈریٹنگ یونٹ ݙتا ونڄے، اور شناخت دے مطابق جیویں ٻئے صوباں کوں شناخت ݙتی ہے، بلوچستان 1970 وچ بݨے، 1970 توں پہلے بلوچستان کوئی نہ ہئی، سرحد ریسنٹلی تساں ݙٹھے تے اوکوں وی شناخت ݙتی ڳئی ہے، ساکوں وی شناخت وی ݙتی ونڄے اور ساݙے حقوق دی بازیابی وی کیتی ونڄے، جیڑھا کہ حکمراناں دا رٹن معاہدہ ساݙے کول موجود ہے، تمام انہاں دے ویڈیو کلپس، بیانات موجود ہن۔ لہذا اساں اس صوبائی سیکریٹریٹ دے ناں تے اے ادھا تتر ادھا بٹیر والے مذاق کوں مسترد کریندے ہیں۔ بحیثیت چیئرمین سرائیکستان ڈیموکریٹک پارٹی اساں اپݨے تمام وسیب زاداں کوں پیغام ݙیندے پئے ہیں اور انشاءاللہ اگر حکومتی رویے تبدیلی نہ آئی اور اے سلسلہ، مذاق دا سلسلہ وسیب نال بار بار ایویں جاری رہیا تے اساں وسیع تر اپݨے انشاءاللہ احتجاج دی کال ݙیسوں اور تمام ضلعیں اچ احتجاج تھیسی اور آخری ول اوندا رخ اسلام آباد در تھیسی اور اس وقت تک دھرنا ݙتا ویسی جب تک ساݙے تمام حقوق دی بازیابی نہیں تھیندی۔ میرے نال موجود ہن صوبائی صدر نعیم خان ڈار صاحب، او وی اپݨے خیالات دا اظہار کرن۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام وسیب زادیاں نوں میری طرفوں، میں نعیم احمد خان، صوبائی صدر سرائیکستان ڈیموکریٹک پارٹی دی طرفوں آپ اس پریس کانفرنس وچ اعلان کرنا چاہنا کہ جیڑھا ساݙے نال، ساݙے سرائیکی صوبے نال جیڑھا سنگین مذاق کیتا ڳیا ہے، اوہدی میں بھرپور اساں مذمت کرینے ہیں۔ اور میں بڑا حیران ہاں اس سنگین مذاق توں کہ ہک ایڈیشنل I جی اور ہک ایڈیشنل سیکرٹری، ہک بہاولپور اور ہک ملتان۔ میں پچھݨا چاہنا بھئی اساں پہلے تاں تخت لاہور توں تنگ ہاسے، ہݨ جیڑھے ساݙے وسیب دے لوگ ہن پئے، آپ دے کہیں کم کیتے او بہاولپور ونڄن، کہیں کم کیتے او ملتان آون اور کہیں کم کیتے آئی جی کول لاہور ونڄن اور سیکرٹری کول لاہور ونڄن۔ اے انتہائی گھٹیا اور سنگین مذاق ہے۔ اساں آپ دا حقوق مکمل سرائیکستان صوبے دا لے تے رہسوں اور جیڑھا ساݙا 23 ضلعیاں تے مشتمل صوبہ ہے پیا، اس توں اساں گھٹ کہیں قیمت تے سودا نہ کریسوں۔ اور اساں اے دوستاں نوں اور حکومت وقت نوں اے پیغام ݙیوݨا چاہنے ہیں کہ ساݙے نال اے بار بار سنگین مذاق نہ کیتا ونڄے، اے غلطی نہ کیتی ونڄے، اس غلطی دا غلط انجام نکلسی۔ اور اس انجام توں ݙرو اس وقت توں کہ جس ویلے سرائیکی خطہ آپ دے حقوق کیتے اٹھ پیا تے وت اے کہیں خونی انقلاب دی شکل لے ویسی، کوئی انقلاب دی شکل لے ویسی۔ اور ساݙا جیڑھا رخ ہے پیا اسلام آباد دی طرف ہوسی، ایواناں دی طرف ہوسی۔ اساں بار بار، بار بار وزیر اعظم صاحب نوں، وزیر اعلیٰ صاحب نوں آہدے ہیں کہ ایڈیشنل سیکرٹری دی کیا حیثیت ہے، ایڈیشنل I جی دی کیا حیثیت ہے۔ اور مینوں اس ڳالھ دی سمجھ نہیں آندی پئی کہ جیڑھے ساݙے سرائیکی خطے والے لوگ ہن، ساݙے 23 ضلعیاں والے لوگ ہن پئے، او کہیں لے کم کیتے بہاولپور ونڄن۔ اساں تاں پہلے تخت لاہور توں تنگ ہاسے، ہݨ کہیں لے کوئی بہاولپور ونڄے، کہیں لے کوئی ملتان آوے، کہیں لے کوئی لاہور ونڄے۔ اساں ایندی پرد اور میرا جیڑھا بیان ترے جگہ تے ڈیوائیڈ تھی۔ ترے جگہ تے ڈیوائیڈ کر ݙتا ڳیا ہے۔ اے سانوں کہ ساݙے سرائیکی خطے نوں کیوں پریشان پئے کریندن؟ اساں پرامن لوگ ہیں، سانوں پرامن رہوݨ ݙتا ونڄے، سانوں بار بار ساݙے نال مذاق سنگین نہ کیتا ونڄے۔ اے سنگین مذاق دے بھیانک نتائج نکلسن۔ اور انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ میں رانا فراز احمد نون صاحب دی سربراہی دے وچ میں اس ڳالھ دا وعدہ کریندا پیاں کہ اگر حکومت اس سنگین مذاق توں بار بار باز نہ آئی تے رانا فراز احمد نون صاحب دی قیادت دے وچ ساݙی وت ساݙے ہک لانگ مارچ دی اساں کال کریسوں، جیندا رخ اسلام آباد دے ایواناں دی طرف ہوسی اور اس وقت تک دھرنا ݙتا ویسی جب تک ساݙے مکمل حقوق سانوں نہ ملسن۔ خدارا، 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 باز آ جاؤ۔ ہم سرائیکستان والوں کے ساتھ مشرقی پاکستان جیسا سلوک مت کرو۔ مشرقی پاکستان والے بھی محب وطن تھے، جب ان کے ساتھ بار بار زیادتی کی گئی تو وہ ایک بازو کٹ گیا۔ ہم حکمرانوں کو ہوش دلانا چاہتے ہیں، ہم حکمرانوں کو یہ کہنا چاہتے ہیں کہ اس بازو کو بچا لو، سرائیکی خطے کو بچا لو۔ ہمیں ہماری قائد اعظم کے ویژن کے مطابق ہر بندے کو اس کے بنیادی حقوق دیے جائیں۔ ہمیں سرائیکیوں کو، ہم سرائیکستان میں بسنے والے ہر مکاتب فکر اور ہر قوم جو ہم سرائیکی خطے میں بستے ہیں، ہمیں اس کی پہچان دی جائے اور ہمیں مکمل حقوق دیے جائیں۔ اور 18ویں ترمیم کے مطابق جو، 18ویں ترمیم کے مطابق جو مکمل صوبائی اختیار آتا ہے، وہ ہمیں سرائیکستان صوبے کی شکل میں دیے جائیں۔ یہ ہم بار بار التجا کرتے ہیں، بار بار خبردار کرتے ہیں۔ اب بات التجا سے آگے بڑھ گئی ہے۔ ہم خبردار کرتے ہیں کہ اگر حکومت نے مذاق بند نہ کیا تو انشاءاللہ بہت جلد رانا فراز احمد نون صاحب کی قیادت میں ہم ایک کال کریں گے اور اس کال میں دوستوں کو لانگ مارچ کی دعوت دیں گے، جس کا رخ لاہور اور اسلام آباد کی طرف ہوگا۔ کچھ شرم کرو۔ میاں وزیر اعظم صاحب، آپ بھی سرائیکی خطے سے تعلق رکھتے ہو۔ عثمان بزدار صاحب، آپ بھی سرائیکی خطے سے تعلق رکھتے ہو۔ شاہ محمود قریشی صاحب، آپ بھی سرائیکی خطے سے تعلق رکھتے ہو اور کچھ نہیں کر سکے زندگی میں، تو ایک اپنے صوبے کو، اپنی دھرتی ماں کو کوئی نام کی پہچان دے دو۔ بہت۔ نعرہ سرائیکی۔ جی۔